دروت و درہبات و دراہی رژن ءِ سرچمگ ءِ ادبی دیوان ءِ واجہیں برات و بانکیں گہاراں و ہاسیں دروت و درہباتے پہ وتی واجہیں ناکوزتک مہندس ہدا بخش رئیسی بلوچ۔ وش و وشدل و وشنام باتے، سوبین باتے۔ مروچی ما انی بیگاہ ءِ وہد ءَ کہ چمشانکے دات، اے دیوان ءِ تہا تہنا تئی گپ اتاں، آ گپ اگاں سہبی ماہلو بیتگ اتاں یا دوشیگیں شپا، بلے روچ ءِ دراجی ءِ گپ بس تئیگ اتاں، دو گپ اتاں، تو دومی گپ انچیں گپے ات تئی کہ ما اگاں 1000 مردم گپ بکنت ہم، من گوشاں کہ تئی گپانی کساس و درور ءَ رست نہ کن۔ تو انچیں بے مٹ و بے دروریں گپ جت، زبان و ادب و نام گپت تو۔ ہو، ہرچ راجے کہ زندگیں وتی زبان و ادب ءِ ہیر برکت ءَ، آئی ءِ پجار، آئی ءِ زبان و آئی ءِ ادب انت، آئی ءِ دود ربیدگانی بہر انت۔ بزاں دود ربیدگ ہوں ادب ءِ بہراں، بزاں شعر و لچہ و بتل و چاچ و راجدپتر و ہر چیزے بباں، آ ادب ءِ بہراں۔ اگاں اشانی سرا کار مہ بی، اشانی مردم وتی گوستانک و بزاں راجدپتر ءَ ہچ سہیگ و سرپد نہ بی کہ منی گوستانک ءِ تہا راجدپتر نبیساں چے نبشتگ و چے نبشتہ نہ کتگ، گڑا آ راج وتی گوست ءَ سرپد نہ بیت و نہ زانت کہ ما وتی باندات ءِ واستہ چونیں چن و لانچ بکنان و چطور اے ہر جنجالاں گوں چطور دیمپان بباں و چہ پیم وترا برکیناں۔ اے ہما وہدی بیت کن کہ مردم وتی زبان و ادب ءَ، وتی ادب ءَ جوانی ءِ سرا سرپد بہ بی، وتی گوستانک ءِ راجدپتر ءَ بزانت و اے سرپدی آئی ءَ درد وراں دیما روگ ءَ زند ءِ گوازینگ ءِ واستہ۔ باز بے مٹ و بے دروریں بزاں لبز و گال اتاں و ہمے دابیں کہ مردم اگاں لوٹی باندا منی زبان زندگ بہ مانیت، منی راجدپتر زندگ بہ مانیت و منی دود ربیدگ زندگ بہ ماننت، گڑا ہمے زبان و ادب ءِ، ہمے ادب ءِ، بزاں ہمے لبزانک کہ تو گوشے ادب ءِ، ہمے ادب ءَ اگاں وتیگا ما نبشتہ مہ کنیں یا مہ وانیں پیسرگیں نبشتگیناں، گڑا ما گاریں و ما ہچ وتی بانداتیں آیوکیں پدریچ ءَ ہچ سوجے دات نہ کنیں، پرچے کہ ما چہ وانگ ءَ زبہریں۔ و وانگ ءِ بنیاد، زبان ءِ وانگ ءِ بنیاد سیاہگیں۔ سیاہگ، بزاں یک قومے، یک راجے، انچو کہ دود ربیدگ یکے، انچو کہ سرڈگار یکے، یہ سیاہگ یکے بی، گڑا آ سرجما زانت کن کہ منی گوستانک ءَ چے گوستا۔ بلے ہر یکے دیم پر وت ہمے زبان و ادب ءَ دیم پر وت نبشتہ بکن، کس نزان کہ کیا چے نبشتہ۔ درو اڑ منج توکا بہ ماننت تو حیران باں کہ منی زانتکار ءَ گوستانک توکا دیم پر وت ہرچی دل ءَ ہرچی لوٹتا نبشتگی، من حیراناں، من چطوری بپاماں۔ نی ہمے واسطہ اے اشی ءِ دربرگ و اشی ءِ واسطہ یک المی ایں، انچو کہ تی سرڈگار یکے، تی راج یکے، دود ربیدگ یکے، تی ہمے دابا تئی زبان و ادب یکے، گڑا تی زبان و ادب ءِ سیاہگ اوں یکے بہ بی۔ گڑا دربرگ بی، گڑا زانگ بی، گڑا پہمگ بی، گڑا مردمی پہ وتا راہے درے درگیتک کن۔ بلے بژن کہ مئے زانتکار ءَ دیم پر وت ہرچی کہ آئی ءِ دل ءَ لوٹتا، آئی ءَ لکھتا و دلی وش کہ ما زبان و ادب ءِ ہزمت کتا۔ راستے، بلے ہما یکی و ہما تپاکی ءَ چہ ما زبہریں۔ اللہ ہما روچا بیارہ کہ سیاہگ ءَ پہ دلجمی یک بیتا، باز حد تک 80 درسد ءَ گیش سیاہگ یکے، بلے لہتے مردم ءَ انگہ سر پاد جنگیں کہ راج ءَ دگہ کشکی ءَ پرینت بکن، بلے چو نبی۔ زبان، ادب جوانیں چیز انت، بے مٹ و بے درور۔ زندگ و ہست و سلامت باتے، منتوار انت۔